سجن چہ ساری شما ای ویڈیو بچار۔ ای جو اسے سے کساں یک موٹر سائیکل سواراں، ای سہیں دزاں اور ایشان یک گونی گونی جو استے چست کنگ نہ بوگائیں۔ ای گونی توکا پیسہ چہ پر۔ ای گونی ہمیک پیسہ ما، ای گونی چست کنگ نہ بوگائیں۔ دز بینک توکا حرامی سر رواں و دزی کناں و در کاہاں۔ ای دز 10 منٹ توکا کروڑپتی بنا۔ ای اولی چکر نہیں کہ تربتا بینکی جنگ بوتا۔ ای وڑیں واقعہ چار پنچم بوتا۔ شپ وتی جاگہ، روچ و رمانی دزی بوگائیں۔ شپا انچو خطرہ ایں، تربت ءِ مردم درت نہ کنت۔ انو اگاں منا شپا کارے بہ بی، گڑا من یعنی کہ شپا وتی کار ءَ یلہ دئیں، لیکن لوگ ءَ چی ڈنا در نیائیں۔ پرچہ کہ دز و اوشتاتگاں کہ یک مردم بیت ما بلوٹنی۔ شریں من نو تو بگوش، تو کجام کجام طریقہ دزی اشکتا؟ تو گوشے ما سائیکلان سرا اشکتا یا کرولا گاڑیان سرا اشکتا یا بلائیں مطلب کمو شریں گاڑیان سرا اشکتا، بلے تو زمباد گاڑیان سرا من خیالا تو اش نہ کتا۔ 17 تاریخ ءَ تقریباً شپے ٹائم ءَ زمباد سرا دز اتکگاں، دزی کتا و شتگاں۔ ای یک بلائیں حیرانی خبرے، زمباد سرا تک دزی کنگاں۔ اور یک شپیا بمن کرا ڈنکا ہم دزی بوتا۔ ہرچ روچ شپ تربت تہا یک نہ یک لازم دزی بی۔ تربت حالات اچانک خراب بوتا۔ تربت دکاندار سیف نیاں، تربت مردم سیف نیاں۔ نو بوت کہ باز مردم ادا سوچداں کہ تربت دکاندار وتی واسطہ یک سیفٹی ایر بکناں، مطلب یک ہتھیار ایر بکناں دزانی واسطہ۔ بلے من شمارا ادا گوشگ لوٹی، ریسنٹلی تربت مین بازار توکا یک تپنگ دکانی ہم جتا۔ نو تو منا بگو تربت حالات کجام حد تک خراب آں؟ آخرکار ای دز بچینگ واسطہ ما چی کت کناں؟ ما شما ای ویڈیو ءَ پورے انالائز کرنے۔ تو من نام ایم آر جے نصیر، مے چینل ءَ انو تک نوکے سبسکرائب بکا، بیل آئیکن ءَ بجان۔ Let's start. تین ڈاکو 10 منٹ میں بینک سے کروڑوں روپے لوٹ کر رفو چکر ہو گئے۔ ڈاکوؤں نے دوپہر کے وقت بینک سے 2 کروڑ 52 لاکھ روپے لوٹ کر بآسانی فرار ہو گئے۔ دز یک انچیں کریکٹرے، پاکستان ءِ وڑیں کنٹریانی توکا تو یک نہ یک روچے لازم دوچار کپے، پرچہ کہ پاکستان ءِ توکا دزی عام بنتا۔ دزی وڑ وڑیں علاقہ وڑ وڑیں بیتی، جیسے کہ کراچی ءِ وڑیں علاقہ جیب خطرہ استیں۔ جیب خطرہ ہمیشاں تئی کسگانی واسطہ خطرہ ایں۔ اگاں تو یک جاگہے سفر کنگا ئے لوکل بسانی توکا، گڑا تئی بوتکا جیب سیف مہ بنت۔ اور اگاں کراچی توکا عام جاگہ تو موبائل یوز کنگا ئے، انچو پہ دیم تو گڑا بوتکا یک مردمے تئی موبائل بچامپی و ببا۔ بلے تربتا ای وڑ نہ ایں، تربتا ای وڑیں دزی نہ بیتی۔ تربت تہا ڈائریکٹلی مردم سرا تپنگ داراں اور گوشاں کہ سائیکل سرا ایرا یا پونا وتی کش۔ بلے اکثر تربت تہا دز سائیکلانی سرا کاہاں، سے کس بنتے، تپنگ زوراں دکان لوٹاں۔ عیدانی سیزن ءَ مارا دزی زیادہ گندگ ءَ کیت۔ ہمے واسطہ اے ماہ بھی دزی سک زیادہ ایں۔ ظاہر ایں اگاں یک مردمے بے روزگارے، آئی ءَ سور کتا، آئی ءِ مات و پت آئی ءِ سرا آں، گڑا آ مجبور بی کہ آ دزی بکن۔ پرچہ کہ نوکری نیستی، پیسہ نیستی، نو یکے راہ بچتا دزی۔ 3 مئی 2025 ءَ تربت ءِ توکا ایچ بی ایل مین برانچ ءَ دز لوٹنت و رواں۔ تقریباً 1 و 2 بجے درمیان ءَ سے دز یک موٹر سائیکل ءَ سوار بن کاہاں، سے تپنگ ءَ گوں۔ روچ و رمانی دز دزی کننت و در کاہاں۔ اے دز 10 منٹ ءِ توکا کروڑپتی بننت۔ لٹرلی 2 کروڑ 52 لاکھ 10,800 کلدار لوٹنت و پرار بنت۔ ویڈیو توکا شما وت دیست کت کنے، اے رش ءِ توکا بینک ءَ چون لوٹگاں، چون مردم چارگاں، کم و دیما پولیس ہم اوشتاتا، بلے دزاں پولیسانی ترس نیست۔ دز آرامی ءِ سرا انگا در کاہاں و کامیاب بنت۔ اشکنگا بینک ءِ گاٹانی تپنگاں ہم براں۔ اے روچا وہدے کہ بینک ءَ لوٹتا، گوستگیں شپا، یعنی کہ 2 مئی ءَ، بھمن ءَ دو دکانی ہم لوٹتا۔ ادا ہم کم و باز پیسہ اور موبائلے ہم برتا۔ اے شپا چی بعد بینک ءَ لوٹتا۔ بینک ءَ چی بعد ایندگہ روچا کلاتکا یک دکانی ہم لوٹتا۔ اور یک ماہے پیسرا بھی کلاتکا یک ایچ بی ایل بینکی ہم لوٹتا۔ بینکانی لوٹگ ءِ سلسلہ دیر شروع ایں۔ من شمارا ساریا گوشت کہ 2 ماہ پیسر ایران ءُ پاکستان ءِ بارڈر ءِ کرا مندام you be L بینکی دزاں لوٹتا و فرار بوتگ۔ صبح سر بوتا، اے دزاں 11 لکھ و 13,000 کلدار پلتگ و برتا۔ 2023 ءَ اگست ءِ توکا ہمے علاقہ مندا یک ایم سی بی بینکے لوٹگ بوتا۔ تو پدا پولیس ءَ جانچ پڑتال کتا۔ تقریباً 2 ماہ چی بعد پولیس ءَ معلوم بوتا بینک ءِ گاٹی ہم اے دزا انوالو بے۔ اے دزی ءَ بینک ءِ گاٹ ہم ماننگو۔ نو شما من بگوشے تربت ءِ علاقہ چچو دزی بوگا ایں۔ سر عام، سر بازار دز دزی کننت و رواں۔ خیر، اے بوتاں دزانی دزی۔ بلے نو شما مارا بگوشے، اے دزاں ما چون اوشتارینت کت کناں؟ شما کمنٹ سیکشن ءَ مارا گوشت کت کنے۔ ای ویڈیو پوز کنے اور کمنٹ سیکشن ءَ مارا جواب بدیے۔ دزانی اوشتارینگ ءِ واسطہ مارا یک بری ای دز چارگی ایں۔ ای دز چونیں دزاں؟ منی حسابا ای دز سے کیٹیگری ءِ دزاں جو استی دزی کننت۔ اولی کیٹیگری ہمیش آ نشئی آں، آ وتی نشہ ءِ واسطہ دزی کناں۔ آیاں نشہ مجبور کن دزی ءِ پرماگ۔ دومی جو استی ہما مردم دزی کناں، آیاں جن چک استے، آیاں لوگ ءِ خرچ گونے، آیانی سرا بلائیں ذمہ داری استے۔ مثال ءِ گپا، شما کجام سیزن ءَ جو استے گیشتر شاپنگ کنے، گد زورے، چمپل زورے، ظاہر ءِ گپے عیدانی سیزن ءَ۔ ہر چی دی بی بی شما گد و چمپل ءَ وتی یلہ نہ دیئے۔ نوں ہمے حسابا عیدانی سیزن ءَ جو استی گیشتر دزی بیتی۔ پرچہ کہ منی لوگ ءِ مردم منی سرا ڈیپینڈڈ۔ اگاں منا پیسہ مہ بی، گڑا منی لوگ ءِ مردماں کے چمپل داں، کے گد داں، من چکاں کے سنبھالینی۔ نوکری تو وت زانے نیستی، ای ملک ءَ پیسہ بی جان نیستی۔ گڑا من مجبور بی کہ دزی بکیں، وتی چکانی واسطہ گد و چمپل بزوری۔ سیمی کیتی ای نوجواناں ای دزی کنگا۔ آیاں جن و چک نیستی، آ سنگلی بچکاں، بلے پد بی آ بے روزگاراں، پرچہ کہ آ گندے وتی کش و کریں مردماں، آیاں شریں موبائل گوں، شریں سائیکل گوں، شریں گاڑی گوں، گڑا آ بی وتی خواہش پورا کنگے واسطہ ای راہ کان۔ تو چو سہی دز دزا چی انسپائر بیتی۔ انو ادا 2 کروڑ بینکا لٹگ بوتا۔ پدا ایندگہ روچا جو استی کلاتکا ہم یک دکانی لٹگ بوت۔ یک مردمی اگاں دز ٹائپ والا مردمی، آئی خیالات ڈیلی دزی ءَ کانت، گڑا آ وھدے کہ چاریتی بینکانی توکا وھدے کہ 2، 2 کروڑ روپیہ دزی بوگا ایں۔ نوں ہمے وجہ چی یک دزی دومی دزا گندی موٹیویٹ بی۔ شر نوں تو من بگوش، ای دز کجا چی فیدہ بنتی؟ کجا چی بننت؟ آئی شروعات کجا چی بیت؟ دز منی حسابا، منی ایکسپیرینس حسابا لوگا چی بنت؟ لوگا اور اسکولا۔ پرچہ کہ آئی شروعات بی یک پنسلے سرا، یک قلمے گوما۔ منا انگا یادے من جب اسکول شتگوں، ہما ٹائم گپاؤں من کسان بوتگوں، تقریباً اولی دومی کلاس بوتگوں۔ تو گڑا من اسکول شتگوں، منی ہر وہدا پنسل گار بوتا، یکے برتا۔ من سک اے بارا سوچتا کہ من کسی کار کار نہ داشتا، منی پنسل چیا برا؟ بلے من جواب نہ ملتا۔ من ماتا گوشتا من اسکول نہ رویں، پرچہ کہ منی پنسل برا۔ بلے منی ماتا ہر وہدا نوکی پنسلے گپتا من داتا اور آئی دو کپ کتا، یک کپے منا داتگی، یک کپے وتی کرا ایر کتا۔ وہدے کہ یک پنسلے گار بوتا تو گڑا منا دومی پنسلے داتا۔ بلے من ماتا ہر وہدا گوشتا کہ پنسل ہاترا وتی زندگی زوال مکن۔ پنسل نوکی ملی، لیکن اے عمر جو استیں، اے ترا دوبار نہ ملی۔ من ساریا نزانی کہ منی پنسل کیا برتا، بلے مرچی من زانی، مرچی من معلوم بو منی پنسل آخرکار کے برگا بوتا۔ دگہ کس نہ بوتگ، ہمے منی سنگت بوتگ، ہمے منی کشا نندوک بوتگ۔ مارا کتاب گون بوتا، نوٹ بک گون بوتا، کاپی گون بوتا۔ تو گڑا ما ہر ٹائم با، وہدے کہ بریک ٹائم بوتا، تو ما وتی کاپی برتگاں، بریک کتا۔ پدا واپسی اتکگاں، پدا کاپی ایر کتا ونتا۔ مئے لوگ چہ اسکول فاصلہ نزیکاں۔ تو گڑا ما ہر ٹائم بریک اتکگاں، تو گڑا ما وتی لوگا اتکگاں۔ تو ما وتی کتاب آرتگاں گوں۔ پدا شتگاں، پدا برتگاں گوں۔ تو کمو بسوچ، ما چیا ای وڑ کتا؟ من ترا گوشنگو، مئے کتاب بہ باں، نوٹ بک بہ باں، کاپی بہ باں، یا قلم پنسل بہ باں، ای کلاس توکا سیف نہ بوتگاں۔ تو نوں کمو بسوچ، یک چیزے اسکول تک سیف مہ بی، یک کتاب و کاپی اسکول تک سیف مہ باں، تو گڑا آ بازار چون سیف باں؟ اسکول توکا وہدے کہ دزی خطرہ ہستیں، تو گڑا آ بازار چون؟ پدا ہمے دز، بلا باں، بلائیں بلائیں دزی کناں۔ یاد بدار، ہمے دز بنت۔ نوں من شما کرا یک انچی قصہ شیئر کئیں۔ ای قصہ بعد تئی زندگی چینج بی۔ ای قصہ تقریباً 9 یا 10 سال ساری مئے کلاس توکا یک ماسٹر یا مئے کرا جو استی قصہ جتا۔ تقریباً 2 سال بی ای ٹیچر وفات بوتا، بلے ای قصہ من انگا یاد۔ نوں ہمیشہ من موقع ملتا کہ ای قصہ پوریں دنیا گما شیئر بکن۔ تو قصہ چو ای وڑا ایں، منا شری سر یاد ایں۔ مئے ماسٹر گو یک کسانی چک بی اسکول روتے۔ آ اسکول روتے وانگا، بلے وانگے ساتھ ساتھ دزی ہم کنگو۔ بزاں یک سنگتی ء پنسلی با۔ تو گڑا آ سنگت پنسل ء وھدے کہ با، تو گڑا اے گونڈو ء یک سنگتے گندیتی کہ اے گونڈو ء مرچی پنسلی برتا۔ تو گڑا اے ایشی سنگت روتی ڈائریکٹ ایشی ماتے کرا۔ ایشی مات ء گوشی کہ تئی چکاں مرچی پنسلی دزی کتا۔ تو گڑا ایشی مات نارملی جواب دنتی کہ اے گونڈوے کسانی تنیگا نزان۔ تو گڑا آ سنگت پدا روتیں۔ گڑا مات سہی بی کہ مرچی من چکا یک دزی کتا۔ بلے مات انگا ہچ نہ گوشی۔ مات ہمے سوچی کہ اے بلائے بی شر بی، وسر وش شر بی۔ بلے انچو کرتے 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 بلائے بی۔ بلائے بی نو ظاہر ہے بلائے بی بلائیں ایکشن زوری۔ بلائے بی سائیکل سوار بی، ایشی موبائلاں با، آئی سائیکل ءَ با، وتی وڑے سنگت ہمی وڑے پٹی، تپنگ ءَ داری ملوکانی پیساں با، بلے ما تی انگا ہچ نہ گوشی۔ یک روچی بزاں ای دزیا بی، دزیا روگا بی، ای بازار بادشاہ، ای جو استی مردا گیتی، مردا گیتی اور ڈائریکٹ جو استی وتی سپاہیاں گوشی کہ ایشی سزا پھانسی ہیں۔ وہدے کہ ای بچک ءِ پھانسی دیگ ءِ ٹائم کیتیں تو گڑا آئی ءَ ساد گٹا بیتیں، گڑا بادشاہ آئی ءَ گوشی کہ تئی آخری خواہش۔ تو بچک ءَ ڈائریکٹ گوشی کہ منی ماتا بیارے بس۔ تو بادشاہ آئی ءِ ماتا جو استی زوریت تو کاری۔ تو گڑا ای بچک ءَ یلا کنا، ای بچک وسر ءَ روتی وتی مات ءِ گوشاں گسی۔ گوشاں وہدے کہ گسی، گڑا بادشاہ ءِ سپاہی ڈائریکٹ جو استی بچک ءَ گراں، وتی قبضہ کناں۔ تو بادشاہ گوشی تو وتی مات ءِ گوشاں گسگا ئے۔ تو ای بچک گوشی ای دزی من نہ کتا، ای ہمیشی ءَ کتا، منی مات ءَ کتا۔ تو بادشاہ نہ سمجھی کہ ای چونی گپے، دزی تو نہ کتا، تئی مات ءَ کتا۔ چونیا؟ ای بچک گوشی آ روچی تو منا اگاں بداشتی، تو منا عقل بکتے۔ ای کار ءَ تو کنگا، ای کار سکیں ہرابیں کارے۔ تو مرچی ما ادا نیاتکگ اتوں۔ ای بچک گوشی پنسنے جب من دزی کو، تو گڑا ہما ٹائم با وہدے کہ منا اگاں بداشتیں، تو گڑا مرچی ما ادا نیاتوں۔ تو ایشی ءَ کر پھانسی دیاں، تو ماتم پسٹائنی کہ ما وتی چک وت کوشارینت۔ تو ای قصہ ءَ تو کہ چی زانت، چی سکے؟ تئی چک باندا ہرچ وڑ بی، مات و پتانی وجہ ءَ چی، او لوگ ءِ ماحول ءِ ہم وجہ ءَ چی۔ دزی ءِ کنگ یعنی کہ دومی ءِ حق ءِ جنگ۔ تو ہمے گپ ءِ سرا من ای ویڈیو اینڈ کنگ ءَ آں۔ من پورے قوم ءَ گوشگ لوٹیں کہ وتی چکاناں پلیز ای سوج ءَ بدیے کہ ای کار ءَ مکنے، ای کار شریں کارے نہ انت۔ بلے ای جو اسے سوج دیگا، ای فت استاں، ای مردمانی جند جو اسے ای کارا کنگا۔ تو وت مکنے، دومی ءَ بگوشی وشترے۔ تو ای ویڈیو ہمے بو، اگاں چیزی وش نہ لگے تو من دل ءِ جھلانکی ءَ گما سوری گوشگ لوٹی۔ کمنٹ سیکشن ءَ مارا لازم بگوشی، فیڈ بیک ءَ بدی کہ ای ویڈیو شمارا چون لگے۔ تو ملنتے دگہ ہمے وڑیں ویڈیو ءَ، انگی واسطہ گڈ بائے۔